براس ٽي مان خبر ڏيندا هلو ته ڳوٺ ڏاتون منگيو ۾ پورهيت رياض سيال جي گهر کي چلهه جي چڻگ مان اوچتو باهه ڀڙڪي پئي، باهه سبب گهر اندر رکيل سامان سميت الهه تلهه سڙي رک ٿي ويو، باهه بعد گهر ڀاتين جي رڙين تي پاڙي وارن پهچي متاثرن کي باهه مان ڪڍيو، باهه سبب گهر ۾ پيل نياڻين جي ڏاج جو سامان، کٽون، هنڌ بسترا، ڪڻڪ، کاڌي پيتي جو سامان سڙي رک ٿي ويو، ان سلسلي ۾ متاثر رياض سيال جي ماسات حافظ شاهه محمد سيال. ٻڌايو ته گهر اندر اوچتو چلهه جي چڻگ مان باهه لڳي جيڪا ڏسندي ڏسندي سڄي گهر کي وڪوڙي وئي ۽ الهه تلهه سڙي رک ٿي ويو. هن ٻڌايو ته متاثر پورهيت گڏهه گاڏو هلائي گذر سفر ڪندو آهي جڏهن ته متاثر پورهيت ٻڌايو ته گهر ڀاتين سميت کليل آسمان هيٺ ويٺل آهيان وس وارا مدد ڪن. Soomro three D wallpaper and P V C panel shop the رها هي سب سي اڇي سروس بهترين ڪوالٽي ڪي اعليٰ معيار وال پيپر اور سيلنگ خوبصورت ڊزائن اور ڪلرز مين دستياب هي هر قسم ڪي P V C wall papers اور سيلنگ لگواني ڪي ليي هم سي رابطه ڪرين حيدرآباد، قاسم آباد، لطيف آباد، جامشورو، ميرپور خاص اور سنڌ ڪي مختلف شهرون مين سروس موجود هي Soomro three D wall paper and P V C panel رابطه نمبر رانجهن علي سومرو 0333 370 2516 Whats app 0333 370 7886. مزيد خبرن ۽ تفصيلات لاء وزٽ ڪريو اسان جي web site www.awaminews hd.com ۽ ڏسندا رهو عوامي نيوز ايڇ ڊي.